سوري اچو، اڳتي سوري اچو. بابا توهان ننڍڙا هيڏي اچو، ننڍڙا طالب هيڏي اچو. هيڏانهن جڳهه پئي آهي مون کي، توهان ننڍڙا اٿي اچو. وڏا اڳتي سوري اچو. هتي مان راشڻ جا ڪٽا ورهايان نه پوء ائين اچو. سرو ئي نه ٿا جھڙي ايل ٿي لڳل هجي. ايڏو ٿا مولوين کان ٽرئو اسان کي ڪرونا ايج. مان جو ڪارو جبو پائي آيو آهيان نه بولا خان وارا پريشان ٿيا ته مان ئي اسٽيج تي ڇو آيو آهيان. جڏهن مان حيدرآباد تاج تي بيٺو هوم، هڪ ڪارو جبو پاتل هو ڇوڪرو آيو پويان ادي چئين سائيڊ تي ٿي بيهه. اهو ادي ناهي ادو آ. ماشاء الله الله برڪت عطا فرمائي. سي عبدالمالڪ اڳي الله برڪت ڏي پروگرام به ڪو تهجد پڙهي رکيو اٿئي سڀ بزرگ پهچي ويا آهن سڀ ته چئو سبحان ننڍا نه وڏا. جماعت لاء ماني به ڪئي ٿي. واقعي الله اسان پني سني توهان جي پوري ڪنداسين. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد بسم الله الرحمن الرحيم انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. وقال تعالى في مقام آخر شهر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال عليه الصلاة والسلام الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة وقال عليه الصلاة والسلام دخلت الجنة في ليلة المعراج فسمعت فيها قراءة القرآن وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي باآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍا چئو عاشق رسول زور سان ننڍا نه وڏا وسرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه. لکو ڏاڙهيا سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ڪوهستان وارا چون ٿا توکي به وٺي هلنداسين. ڇو ته پئسي وارا مديني نه ويندا، پئسي وارا دبئي، شارجه، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. مديني جا عاشق به اهو ته بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪڍڻو آ. يا ته ٽڪيٽ جا پئسا گڏ ڪيو. جي ٽڪيٽ جا پئسا ناهن ته پوء کوسن جو شربت پيو. هاڻي ڪونه سانگهڙ ۾ ڀروچن شربت ۾ ڀنگ وجهي مولي کي ڏنو. مون کي ٽيڪ ڏيو. جي ٽيڪ ڏنو جو ٺڪا وڃي سعوديء ۾. ڀرو چئو مون کي به نه ڪا بالٽي پياريو. هاء هاء مديني اهي ويندا آهيو. اهو ملو مان سان مليو هو. منهنجو اها ڀنگ نه هئي، اهو ڀاڳ هيو. ثم سجد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله عاشق رسول به اهو تبلت ڪيو جنهن جي هٿ هيٺ آ اهو ڪٽڙو آ. ڪٽڙو هيڏي ايندو ئي نه ڇو ته ڪوهستان محمد جي عاشقن جو مرڪز آ. مزو ناهي ڏاڍيا. هاء هاء. فيقول الله تعالي تقدم يا رسول الله. منهنجو وعظ شروع آ پر اڌ عربيء ۾ آ. جيڪو ماڻهو مري ويو نه سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. قبر ۾ پهتو عربي شروع، ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. مولا علي جا مريد ڏاڏيان جو سوا اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار آهيون. جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار آهيون. اسان حيدر جا هئا هيڪاندا حبيب سان. الله برڪت ڏي سائين عبدالمالڪ کي پروگرام ئي رکيو اٿئي شان صحابه سڀ ته ڇو سبحان هئا هيڪاندا حبيب سان محمد جا يار مٺي محمد سان بدر ۾ گڏ احد ۾ گڏ خندق ۾ گڏ حنين ۾ گڏ غار ۾ گڏ قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستا پيا آهن. ڏاڍيان نه ٿا جو سڀاء صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ آ اهو ڪڍڻو آ. هي يار هيا ئي محمد جا، اسان جا يار آهن، بوتل جا يار، ازي روڊ جا يار، چانهه جا يار، مون سان گڏ يار هجن. مون کي ڪلي ڇنڊي، جي تنهنجي يار جي پاچن مان پيچس نه ڪڍان. يار هيا محمد جا، سبحان الله جو ته ٻڌاء. مزو ناهي ڏاڍيا، صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو، جنهن جو هٿ هيٺ. الله خلق ڏس خلق. جلسو ائين ڪر جيئن عبدالمالڪ ڪيو آ. اسٽيج، عالم، ايڪو سائونڊ، وري پرويز پلھ خيرپور کان آيو آ، هيئن جو جلسي کي کڻندو دبئي، شارجه، لنڊن، آمريڪا، سعودي عرب، خبر پئجي ويندي بولا خان ۾ محمد جا عاشق پهچي ويا. مزو ناهي راجا. نيٺ ته نيٺ آ نه، هاڻي ڪونه هڪڙي مما آئي آ. صديق جي ياري ڏس، سبحان الله جو ته ٻڌايان. مڪي مان نڪتو غار ۾ گڏ، غار مان نڪتو قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستو ٿيو. واهي ڪهندا حبيب سان محب مٺا منٺار، صديق صادق صدق جو سردار سردار، عمر هزارو تاگرو. چي ٿو عمر اهڙا فيصلا ڪندو جو ڪافر به ڪلما پڙهن. عمر عدالت اڳرو، عثمان عزتدار، ڪيڏو عزتدار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو. قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار. پر زمردي جن سوار حسن مير حسين آ. سيد جي اول اديبن جو اذ هما في الغار. پهريون نمبر ابوبڪر جو آ. متان ڀنگ پي نمبر مٽائين. هي چئي ٿو اول اديبن ٿيو اذ هما في الغار. ٻيو عادل سين نروار. ٽيون ذوالنورين ظهورين دري ٻڌي دستار. چوٿين ڪوٽ خيبر جو فتح ڪيو نروار. اهي چارئي چوان چوڌار هئا هيڪاندا حبيب سان. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف بجائي رحمة الله عليه جي درگاهه تان. ڇو ته مان سکر هيس پروگرامن تي، سائين جي پروگرام جي ڪري ايڏو وڏو سفر ڪيو آ ۽ هيڏو وڏو اجتماع الله. اڄ مان کي پڪ پئي ته ڪوهستان محمد جي عاشقن جو مرڪز آهي. ننڍا نه وڏا. خدا جو قسم اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي. او بولا خان وارا اڃا ڪو ملو ناراض نه ٿئي، مان هڪڙو جملو چوان، اسان کي رب مليو آ، محمد جي صدقي مليو آ. زور سان بنا حب حبيب جي بندگي بيڪار. هي سمجهي ويو آ ته ملو رڙيون ڇو ٿو ڪري. ها ملي جي ٻولي ملو سمجهي. واڙي واه سائين عبدالمالڪ. هي اڄ دستار بندي ٿيندي ٻچڙن جي جنهن کي سائين قرآن پڄايو. واڙي واه سائين هي وري منهنجو يار فقير اسحاق.